السلام علیکم جی، میں عامر بلوچ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عامر سرائیکی۔ تاں دوستو، تہاکوں جیویں پتہ ہے پیا، ݙوجھا ݙینہہ ہے میں تھیندا وداں ذلیل، صرف اور صرف قربانی دے جانور دے پچھوں۔ ملدا ہی نہیں پیا یار۔ جتھاں منڈی تے ویندے ہیں، منڈی بند، جتھاں ݙیکھݨ ویندے ہیں تاں انہاں دی ڈیمانڈ ایویں ہے جو او آہدن ساری قیمت ساکوں نال ݙیو چا۔ تے ہݨ ویندے پئے ہاسے منڈی تے، اڄ منگل ہے، بھئی منگل منڈی لازمی ہے، کنفرم وی ہے۔ اڄ نہ ہوئی نا منڈی تاں میں کھولݨا کہیں دا چوری ڈنگر ہے، ٻیا کوئی کم نہیں رہ ڳیا ہݨ۔ تے اے جسٹ ایویں جوک ہئی، تے کوئی سیریس نہیں گھنݨا۔ اوندے بعد ہاں، کہیں دا کھولی ونڄے تاں سارے ذمے لڳے کھڑے ہووو۔ اے بڑا لعنتی بندہ ݙیکھ گھنو۔ آساں، آساں اڄ تیرے کولو۔ اچھا۔ تے ونڄݨ کولو پہلے ابو جی توں کال آئی ہے، انہاں دے کوئی دوست دی، بھئی میرے کول ہک ٻکری کھڑی ہے تھئی، اگر پسند آوے تاں ݙیکھ گھنو۔ تے ویندے پئے اُݙائیں وی پہلے ٻکری ݙیہدے ہیں، اگر پسند آ ونڄے تاں او کھڑا گھندے ہیں، اوندے بعد ولا بے شک ہک ڈنگر، ہک مطلب ٻکرا یا ٻکری جیڑھی شے منڈی توں ونڄ کے گھن گھنسوں۔ تاں ہݨ فائنلی ویندے پئے ہیں، اتھائیں ڄلدے ہیں، تہاکوں وی ٻکری ݙکھیندے ہیں کینجھی ہے۔ پسند آ ڳئے تاں ٹھیک، ڳالھ اوہا ہے، ٹھاسوں تاں ٹھاسوں، نہ تاں بھیݨ بھرا رہسوں۔ اتھاں ڳئے ہیں جتھاں تہاکوں ݙسے ویندے پئے ہاسے، او وی ٻکری کھڑی ہے لیکن ٻہوں چھوٹی ہے یار، نہیں پسند آئی۔ ہݨ وت ویندے پئے ہیں اساں نت آلی جاہ تے، کتھاں؟ پل قمبر منڈی دے اُتے۔ تے ویندے ہیں اتھاں ول ݙیہدے ہیں، اللہ کرے پسند آ ونڄے کوئی جائے۔ تے ویورز پہنچ چکے ہیں منڈی تے، اللہ دے شکر نال اڄ منڈی کوئی لڳی پئی ہے تے لیکن مال ڈنگر ٻہوں گھٹ ہے منڈی دے اُتے تے ریٹ we کافی ہائی ہوسن، لیکن یار اساں آہدے ہیں چیز پسند دی ساکوں مل ونڄے، ریٹ the کوئی ایشو کائنی۔ میں تاں عینک نال سلمان خان لڳدا کھڑا ہے، شاہ رخ خان لڳدا کھڑا۔ اے علی بھرا ہے، اے سئیں بندے ہک کوں فون کریندا کھڑے تے منڈی اچ آیا کھڑے، سارے علاقے دا بندہ ہے۔ تے ماشاءاللہ یار، پہلے ماشاءاللہ پڑھی، ڈنگر ݙیکھو تساں، ماشاءاللہ بڑا ہی خوبصورت جانور کھڑے۔ تے اے بندے ہک کوں فون کریندا کھڑے، بندہ اتھائیں آیا ودے تے میرے خیال اچ او بندہ اتھاں کائنی ہݨ، او جیویں فون تے الویندا کھڑے، او بندہ پل قمبر آلی منڈی تے کائنی۔ چلو ہے تاں ٹھیک، نہ تاں اساں اپݨے آپ گھنسوں۔ ہے پیا، ہے پیا۔ اوئے، او جتھاں میڈیکل دوائیاں لکھݨ تھئی نے سامݨے۔ تے ہکو ٹینٹ ہے، ہکو ٹینٹ ہے کیمپ دا۔ 8517 ہے۔ ویورز، فائنلی ساکوں پسند آئی ہے اے آلی ٻکری، اور ریٹ تے ٻہوں ہائی ہن، خیر مناسب ریٹ تے مل ڳئی ہے۔ ماشاءاللہ اُچی وی ہے، صحیح ہے، ساکوں مطلب خوش آئی ہے۔ جی ہاں، صحیح ہے۔ ہݨ ٻئی ݙیہدے ہیں۔ ݙوجھی ٻکری پسند آئی ہے، او اے ہے ماشاءاللہ۔ ہک اے ہے ساݙی تے ݙوجھی اے ہے۔ تقریباً برابر ریٹ دے اُتے ہن پئی ہے۔ ݙوہیں مطلب 1000 کھن دا فرق ہے۔ تے ݙوہیں ساکوں مطلب خوش ہن تاں اساں گھدن، منڈی پوری پھرے ہیں۔ نیت ہے جلے اتھوں آئے ہیں بھئی لیلا گھنسوں، لیکن لیلا نہیں ملیا کوئی، مطلب ٻکرا نہیں ملیا۔ بس پٹھاں گھدن سے ٻکریاں۔ اللہ قبول کرے، ہݨ بس انہاں کوں لݙ ویندے ہیں گھر، رکشے وغیرہ تے لوڈر دے اُتے۔ اے پرچیں دا وی 200 دا ٹیکہ علیحدہ۔ اے پتہ نہیں کداں ہوندے انہاں دا اتھاں۔ لیکن آہدے پئن کہ ایندے نال تہاݙا فائدہ ہے کہ اڳوں پولیس شولیس کوئی رکیسی نہ تہاکوں۔ اے گھدن سے جی ٻکریاں واسطے جھانجھراں وغیرہ، مطلب پیریں اچ پاوݨ واسطے، انہاں دے خوبصورتی واسطے۔ اے جی ساریاں ݙوہیں ݙو ٻکریاں ہن، اللہ نصیب کرے، اللہ قبول کرے قربانی، آمین۔ فائنلی ویورز، اپݨے جیڑھے ٻکریاں ہن گھن کے تے انہاں کوں لوڈر تے لݙوا کے، لوڈر والے the phone number گھن کے، لوڈر والے کوں اپݨا فون نمبر ݙے کے اساں ہݨ اپݨا موٹر سائیکل چھکیسوں پرچی والی جاہ توں۔ موٹر سائیکل چھک کے تے اساں ہݨ گھر، او لوڈر والا جس ٹائم پہنچسی دائرہ دین پناہ اݙے تے، اساں کال کر ݙیسی، کیونکہ او سلو سلو آسی پیا، 15-20 منٹ بعد توں ٹرسی، تے جس ٹائم او آسی تاں کال کریسی، اساں اوں ٹائم اݙے توں آ کے تے اوکوں ٻکریاں اپݨا گھن گھنسوں۔ اللہ میرے ہݨ ہتھیں اچ آ چکے ہن، اتھوں وی مطلب گھن کے آ ڳیا میں۔ وغیرہ کوئی گلا بلوچ پسند ہن؟ اچھا، قربانی دے جانور وی آ ڳئے تے ہݨ اوندے نال ٻہہ کے ہک چھوٹی جئی فوٹو، تاکہ بعد وچ یادگار رہوے۔ تساں کݙے آ ڳئے وے سائیں؟ اللہ اللہ اللہ۔ ہاں، اذان آ ڳئی ہے، پہلے اذان او کر گھنوں۔ اتھائیں کریندے پئے اینڈ، کیونکہ موسم تھوڑا جیہا خراب ہے۔ ہݨ میں ویندا پیا دکان تے، ڈیوٹی ݙیوݨی، اڄ رش ہوسی ٻہوں زیادہ، کیونکہ عید ہے سویرے۔ تے ہاں، ویڈیو ایڈٹ وی کرݨی ہے، اپلوڈ وی کرݨی ہے۔ تاں ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ کل والی ویڈیو وی میری جلدی پوسٹ تھی آسی۔ قربانی دے جانور وغیرہ ذبح کریسوں، عید نماز پڑھسوں، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔